فصل زیبای بهار علاقه با باغ و چمن و کوههای سربافلک تاجیکستان قبای ایدانه پوشانیده است. در این موسم زیبای سال نمودهای ورزشی ملی کشور احیا می‌گردند و برای پاس داشتنشان نورسان و جوانان به صحرا برآمده میان هم مسابقه می‌آرایند. یکی از نمودهای دوست داشته مردم ما این ورزش گوشتنگیری است که از قدیم تا امروز بیشتر در صحراهای سبز پوشیده با شرکت مخلصان زیاد برپا می‌گردد. مکانی که امروز در برنامه نوبتی راه ظفر وصف می‌شود دهه چهارباغ است. دهه چهارباغ نه آنقدر از پایتخت کشور دور جای گرفته است و با منظره‌های زیبایش الکی در دل هزاران نفر لانه کرده است. امروز باشد هوای نیم ابر و نیم آفتابی برای گذراندن مسابقه گوشتنی ملی گوشتنگیری خیلی مساعد آمده است. این نوبت نه ورزشگاه بلکه دامنه تپه جای نبرد پهلوانان پیش بینی شده است. مردم پیش از آغاز چرابینی جایهای خود را اشغال کرده منتظر پهلوانان گردیدند. برای برپا نمودن این چرابینی کشاد گوشتنگیری نقش راهبریت ناحیه و مخصوصا صاحبکاران با ننگ و ناموس ناحیه از جمله سلطه پهلوانی سنگانف‌ها خیلی کلان بود. در آغاز مسابقه از جانب کمیته تدارکات پیام شادباشی برای مخلصان و هواداران رسانیده شد. بگذار در کشور صاحب اقتدار ما که بهار فیضبارش دائمی گلفشان است، صلح و وحدت ابدی حکمفرما باشد و نوروز عالم‌افروز به هر یک عالم و هر یک خانه خوشبختی و سربلندی آرد. نوروزتان فرخنده و مبارک باد همدیاران عزیز. بعداً سرود ملی کشور در فضای زیبا منظره این مکان دلربا صدا داد. اولین قدمی که با میدان دلاوری گذاشته شد قدم پیرانکار یعنی سابقه‌داران گوشتنی ملی تاجیکی گوشتنگیری بود. جفت کاردیده با حرکت‌های رقص مانند دل هزاران مخلص را شاد می‌کردند و عنعنه‌های این رشته سنتی را برای پهلوانان نورس و جوان نمایش می‌دادند. بعد این در حال نورسان برای آغاز گوشتن میدان را اشغال نمودند. هر یک بر روش خود میان هم گوشتن می‌گرفتند. همچنین در این جریان برای نتیجه های شایسته نورس این دیار سامان ترسونزاده مخصوصا برای نشان برنجی از قهرمانی جهان جیوجیتسو تحفه ها تقدیم شد که تحفه ها را سامان برای پهلوانان دوباره به میدان گذاشت. شکرانه قیومова بانو پهلوانی که میان پسران به میدان برآمد و نتیجه های نظرست را نشان داد. من در مکتب چی تحصیل میکنم، من در زل سامان مشق میکنم. من میخواهم که در گوشتین های دیگر هم به مثل این گوشتین اشتراک نمایم. معلم من ترسونزاده شاهرخ میباشد. میان پهلوانان نورس لحظه های برد و باخت تیز تیز به وقوع می آمد. هیچ نفری از تحفه های تأسیس نموده به نصیب نمیماندند. برای پهلوانان با جز از تحفه های مالی و پولی همچنین 2 شاه جایزه автомашина نیز پیشبری شده بود. به همین شکل میدان را پهلوانان سن و سال کلانتر پر میکردند. با سبب باران کوتاه و لغزش پهلوانان بالای تتمی داوران مجبور شدند که تتمی را جمع آورند و گوشتن را بالای میدان سنی گذرانند. در این جریان پهلوان میزبان عبدالمسلم قیومزاده میان رقیبان خیلی خوب میدرخشید. از خردسالی هم که در این نمود ورزش شوق و رغبت زیاد داشتم، از همین سبب تا این جانب من در این نمود اسپورت مشق تمرین کردم. او پیوسته در دیدار با رقیبان دست بالا میشد و به پیش میرفت. در میان مسابقه گوشتنگیری پهلوان جهان گوشتنی سامبو زاده ناحیه مذکور خواجه زاده بهروز با مربیش صدرالدین عابدوف برای قدردانی به مرکز میدان دعوت شد. از جانب سرپرستان مسابقه گوشتنگیری با تحفه‌های مالی هر دو سرفراز شدند. این قدردانی معلم صدرالدین عابدوف را خیلی شاد گردانید. ما در دوام سال مشق‌های تمرین دست جمعی داریم برای تیار نمودن یک ورزشکار
الکی برای ما زمینه است که خود مخلصان خود مثال هر یک ناحیه هر یک دهه یعنی که ورزشگرای ما را امروز با مشق‌های دست جمعی گویا که جلب میکنن. به همین خاطر امید آرزوی ما هر یک ورزشگر هر یک مربی اون است که از همین میدان‌های دهه سرکگی تا میدان‌های ناحیه تا سطح جمهوریوی الکی مشق‌های دائمی است، تمرین‌های دائمی است. باوری داریم که از بین این جوانان از بین این مخلص‌ها شخص‌های پیدا میشن که امروز در سطح بین‌المللی نام ملت ما رو البته میگه بالا بردار. از آن جمله خود همه ما شاهد آن هستیم که سید مومن رحیم هم از همین میدان‌ها سزاوار مثال درجه عنوان چمپیون جهانی رو به دست آورد. اولین مشق‌هاش اولین گلیمی که اون کس گوشتین گرفتگی است ان همین میدان‌های دهه است، میدان‌های نو است. барости дар рақобатҳои гӯштин шумораи паҳлавонон хеле зиёд буд. бо ташаббуси мақомоти иҷроия ҳукумати давлатии нояб ва арзо ва дастгирии соҳибкори маҳаллӣ сангон неъмат имрӯз чорабинии бошукӯҳ бахшида ба ҷашни наврӯзи байналмилалӣ гӯштини миллӣ баргузор гашта истодааст ки дар чорабинии мазкур варзишгарони номдори ҷумҳурӣ ва берун аз ҷумҳурӣ аз кишвари ӯзбекистон фаъолона иштирок доранд. дар чорабинӣ ду шоҳҷоиза пешбинӣ шудааст, автомобили сабукрав ва дигар ҷоизаҳои қиматбаҳо ҳастанд. шумораи зиёди паҳлавонон довари мусобиқа устоди кордон хайролло иззатовро низ хушнуд карда буд. тамоми ҷумҳурида мегӯям ҳама ҷош наврӯзӣ аст, лекин беҳтарин гӯштин дар чорбоғ ҳозир имрӯз ҳама тамошо доранд. тамоми паҳлавонони ҷумҳурӣ ҳаст. аз ӯзбекистон омадагӣ ҳоли бо дар давоми шоки гӯштин мебинем. мо ҳамина гуфтанӣ ҳастем ки ҳамин ҳазор раҳмат он шахсе ки пешвои миллат ҳамин хел корора дастгирӣ мекунад, ҳамин гӯштинҳои сунъатиро дастгирӣ мекунад. ана ҳамин паҳлавоное ки мисол ҳастанд ки ҷое ҳаст ки аз ҳамин гӯштин баҳра мебаранд, зиндагишона нағз мекунанд. мо ай пешвои миллат миннатдор ҳастем ки бузургтарин одаме аст ки мо дастгирӣ мекунад гӯштинҳои сунъатиро ҳамин сол шахсан тамоми ноҳияҳода гузарондем. қариб 15 гӯштина тамошо кардем. ман ҳам чун мураббии ҷумҳурӣ ҳам мухлиси беҳтарин гӯштин ҳастам. мехоҳам ки аз тамоми паҳлавонони ҷумҳурӣ гӯштини сунъатӣ вақташ буд ки ҳамин қадар чид медод, ҳамин қадар пиёла медод. бин ки дар ҷумҳурӣ чӣ қадар толораи варзишӣ ҳаст. дар маъракаи имрӯза аллакай мо шоҳиди он ҳастем ки дар ин мусобиқа чӣ хел ки мусобиқаҳои сатҳи байналмилалӣ мегӯем, сатҳи байни ҷаҳонӣ мегӯем, аллакай дар ҳамин як наврӯзгоҳе ки имрӯз мо гузарондастем аллакай аз тамоми аз ҷумҳурӣ мо аз тамоми паҳлавонҳо ҳастанд. берун аз ҷумҳурӣ мо албатта паҳлавонҳои беҳтарини ҷумҳурии ҳамсоя дар ин ҷо ҳузур доранд. аз мисол афғонистону аз ӯзбекистон ҳастанд. иво аллакай сатҳи мусобиқаи баробар шудааст ба сатҳи мусобиқаи яъне байналмилалӣ. хуб ман ба ин паҳлавонҳо ба ин меҳмонҳое ки дар ин ҷо ҳузур доранд барори кор ба беҳтаринҳо яъне ки тӯҳфаҳои беҳтаринро орзу дорам ки сазоворшанд. ҳазор раҳмат ба шахсоне ки дар ин чорабинӣ яъне ки ишғол доштанд, иштирок доштанд, яъне саҳмгузорӣ карданд. албатта бе саҳмгузорӣ бе дастгирии ҳамин хел шахсон ин хел чорабиниҳои бонуфуз ташкил кардан кори мушкил аст. махсусан баромади бародарон муҳаммад ва аминҷон ҷалилзодаҳо боиси таҳсин буд. онҳо низ дар дидор бо рақибон доимо шаҳди пирӯзӣ мечашиданду ба пеш мерафтанд. даври мо хел буд ки кани хел шоҷоизаҳо хеле мешид. мо ҳичи ҳамин як туфли буд, як кетӣ буд, як румолча мед. шукргузорӣ кунанд ки
اینقدر شد جایزه اینقدر میمونن 10,015 این همه همتی پیشوای ملت در استادیوم گفت که ماشین همین پیشوای ملت برواد مودم ماشین گفتن کمبغل بچه که را گشتی که شد برای همین همه مخلصات تماشابینانی که هست از همشون منتداری میکنیم از همین چورباغ که آخران در دور پیری آمدیم سخنرانی کردیم منتداری خودمان برسیم. برای حقنظر نظرов این میدان نه آنقدر بابرار آمد. او یک پیروزی داشت و یک مساوی. شادمان رضایف پهلوانی بود که دور و دراز در میدان منتظر رقیبان بود. در مسابقه های گشتنی این سال توانست که 3 جایزه را صاحب شود. من رضایف شادمان زاده شهر کلوب امروز با جماعت دهات چورباغ آمدم با گشتنی نوروزی. خوشبختانه با 3 حریف خودم آزمایش کردم. در دور اول غالب برآمدم، در دور دوم هم غالب برآمدم و در دور سوم برای شاه جایزه آزمایش کردم با حریف خودم حقنظر نظرов. در همین آزمایش ما دوران حساب شد. وقتی یک شاه جایزه یگان پدرکه برد میکنی با پهلوان روحیه خیلی خوب میدید و تمرین های خود را زیاد کرده به بالاترین ها میرسید. بچه های جوانایی که هستن این مردم این فرزندو تالاره ورزشی تمام جمهوری داد مرحمت بیه مشق کنین حلاوت برین خدمت bayrak بردار ملت شوین bayrak بردار تاجیکا شوین تمام دنیا دست بردار ملت شوین. در این چورابینی با جز از پهلوانان بیهن همچنین 2 پهلوان همسایه کشور ما از جمهوری ازبکستان نیز شرکت داشتند. آنها هر دو رقابت را مساوی جنببست کردند. بعد 42 سال که خواجه‌زاده بهروز با این عنوان قدم ماند این هم خطا نمیکنیم که همین دستگیری خودی همین هموطنان و دستگیری خودی همین صاحب کارا بود که امروز همین جشن ها رو میگذرانند و همین سطح رسیدند. باوری دارم که در آینده همین خیلی سطح گوشتین ها همین خیلی سطح چورابینی ها زیاد شود. یعنی که دست پرورانی ما انشالله با دلی پورا گفتن میتونیم که نام وطن ملت رو در عرصه بین المللی بلند میبرداریم. در این میان پهلوانان سنگین وزن هم به میدان رقابت برآمدند. عادل سفرов مقابل ددخو قربانعلیف، شادمان رضایف روبروی حقنظر نظرов دور و دراز گشتی گرفتند ولی نتیجه مساوی بود. یگانه نفری که به شاه جایزه نزدیک بود این ابو مسلم بود و همین طور هم شد و او یکی از شاه جایزه ها را سزاوار شد. تنها همه خود پهلوان همه خود ورزشگر میفهمد که این شاه جایزه که به دست میارد این حسیات تمام ورزشگر احساس کرده میتونه. اول است که صاحب شاه جایزه. بله بار اول است که سزاوار شاه جایزه گشتن. البته چنین چورابینی ها با در گشتن ملی این ضرور است برای جلب جوانان و سالمی جامعه این گونه صاحبکاران اگر پیوسته دستگیر کنند چنین چورابینی ها نه تنها در نوروز بین الملل بلکه دائم و برگزار گردد تمام مردم سالبلند تاجیک و جوانان و نورسان به ورزش دائم مشغول میشوند. شاه جایزه اول که به نام ابو مسلم یعنی پهلوان چورباغ مونده شده بود اون صاحب شاه جایزه اول گردید و شاه جایزه دوم به نام پهلوان دیگری نویای ورزاب خرسند مراد و پهلوان شهر وحدت این زمان موندگی است که برگزار گشتنگیری آنها دوام دارد. ما منتداری صمیمی خود را با اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان بیان می‌نماییم که چنین امکانیت ها رو برای جوانان و برای ورزشگران فراهم آوردند و امروز جوانان آزادانه در دل خود چورابینی‌های سطح بین المللی و چورابینی‌هایی که در شهر و نواحی‌های جمهوری برگزار می‌گردد فعالانه اشتراک می‌نماید. پهلوان دیگر میزبان خرسند مراد مقابل سهراب از شهر وحدت برای شاه جایزه نواتی میانی هم گشتین گرفتند و با سبب لب برداشتن پای سهراب این رقابت را مساوی دانستند. با همین نبرد گشتیگران جنببست شد. مهم میان آنها دوستی و برادری احساس میشد که مقصد هم تشویق گشتنی ملی و تحکیم دوستی میان نورسان و جوانان به حساب میرفت.